اسر ولا سوق على بس دي جيم دكين استي اوزا جيم نوزا نا مالا دي سيتي موزا ان شاء الله سوري كم اي سوم ملكا ولكا اسبايرن ولكا اس بي اي ار اي ان اي اس بي اي ار اي ان اي ها او پریشیس پروٹیکشن تو مو لکھے جیا ای سی آئی او یو ایس آئی او یو ایس پی آر او ٹی ای سی ٹی آئی او این ٹی آئی او این بیا ہو رہی کزان آر ای سی ٹی آئی ٹی سلی شیستا شیدی آئی او این This is precious protection. I'm sure. Za, si preska. Ah, zos. Ora khaje u gadi to ora khena. Aha. De cara sale da agua. Enter. Enter. Ora sa khode de gara kaka. Por si jami onda. جرائم پیشہ اپرادھ کی شامل شو بلگری چر تروان ہے اس تا مشن سے دے مشن امپاسیبل اس مشن خوشا کنا دکھا ہو جے کم ترتا سگنل کولا دے جو روان ہے ادا تا سگن رے وے دا تالا پر سعودی کی لائسنس اگستے ہم ہیوی یار تالا چلا کبھی کم سڑی لائسنس دار کڑے دا وجل وڑے اورے زا ترے قابل زور پولیس نے گاڑی دوکھے جاؤ منڈا کا رو گاڑی دوکھے جا پاکستان ہے کہ نو تاریخ انصاف والے بمکنے چرد خودکشی سے اگے تو رہے سے او زا واس دا کا گیٹ دیر فاسٹ اینڈ ڈیڈ ور گیا پما پخپل پر دیکھو دے سر اے نو خلق بوچ ایمبولینس تے او دبک من شیت راغست دی زواس تا گورا دا پاکستانی سیاست دار نہیں کنا او خصوصا دا وسنی سیاست دار دو کے شو کے کوئی دا او مسرا گورا خلق دا دار پی دی کرونا بکیدا کرونا کرونا بکیدا خلق دا تا دار آہا زا دا ورا سدا مش کر سدا تو شور شپنگ مار کر لور سدا نو نو سو وے مانو تے اس دادر دیر سر پدی در زام رکھتے زاری ما شکل لے گرام